دی اے تمنا ہوندی ہے کہ سالانہ اپݨے رزق حلال چوں خرچ کر کے اپݨے حضور نال، اپݨے محبوب نال محبت دا اظہار کریندن کہ جتھاں بندہ دنیا داری تے لکھاں خرچ کر ویندے، تے چلو ساݙے رزق چوں کجھ حصہ اوں محبوب دے ناں تے لڳے جیندے صدقے رب ݙیندا پئے۔ نعرۂ تکبیر۔ میں ذمہ وار ہاں، اگر کوئی بندہ نعرہ لیندے سبحان اللہ جے فوت تھی ڳیا، اوندے میں قل مفت پڑھساں۔ ویڈیو بݨدی پئی ہے، ریکارڈنگ تھیندی پئی ہے، ملک آصف صاحب میری ذمہ واری ݙیندن، ضمانت ݙیندن۔ بھائی پیر بخش صاحب، جگنو جویا صاحب، اے ڄاݨݨ والے، تساں نبی دے غلام۔ میں سارے دا ناں چا سڳدا تے مجمع دا، لیکن ناں چاہنا تاں وقت میرے تقریر دا گزر ویسی۔ تساں مطمئن تھی کے ٻولو۔ اساں چوکھے مولوی مر ڳئے جو تساں بچ ڳئے، کجھ نہیں تھیندا تہاکوں۔ اوہے زیادہ ٹردن جیڑھے نبی دا ذکر ڈھیلا ڈھیلا کریندن۔ اللہ ہی آہدے ملک الموت کوں، انہاں کوں چائی آ جیڑھے یار دا ذکر نہ کرن۔ آہدے مولویاں کوں کجھ نہ آکھی، یار دا ذکر کریندن۔ اے ذرا مسکرا کے کوئی پتہ لڳے۔ سبحان اللہ۔ پر جیندا رہویں، جیندا رہویں۔ یا رسول اللہ۔ اے نعرہ انہاں دی محبت ہے، ہمیشہ نعرہ لیندن۔ پہاڑ پور دا نعرے والا مشہور جوان ہے تے ٻہوں ساؤنڈ ہے، ماشاءاللہ، اے اڄ وی جوان ہے۔ اے نہیں ہے ٻڈھڑا، صحیح عرصہ تھی ڳئے انہاں نال چلدے ودے، اللہ انہاں دی حیاتی کرے، سوہݨا چاہݨ والا بندہ ہے۔ پر نعرہ میری طبیعت والا ہووے تے میں ول ڳالھ شروع کریساں نا، تینکوں نعت خوان پڑھݨ والے ترے ٻیٹھے ہن۔ میں ضروری طور تے وقت خرچ کرݨے۔ نعرہ سݨاؤ، باسہارا سݨاؤ اور ڳالھ سݨو، سݨو۔ رن مرید نعرہ نہ لاوے، ہتھ نہ چاوے۔ جیں کہیں دی جتی چاوݨی، اوہی تکلیف نہ کرے۔ جیندی شناختی کارڈ دی میعاد ودھی، اوہی تکلیف نہ کرے، اوہی تکلیف نہ کرے۔ باقی ہر بندے کوں اجازت ہے۔ سݙے توں گھن کے آخر تک نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ اے نے، ایں پتہ لڳے حسین دے خالی دے غلام ہے بیٹھے۔ اے ڈھیل میلے تے ہونے نال حالی ٹائم کے دینے بس 10:30، 3 گھنٹے تاں میں پڑھݨے۔ ایویں تاں عمرے دے ٹکٹ چا رہے سو، واہ بھئی واہ، ہک رات حضور دے ناں تے۔ نیٹ چلیندے ایم بی مک ویندی ہے، نیندر نہیں آندی۔ اڄ اے زہرا دے بابے دا ذکر ہی دل نال سݨ، لجپال بڑے کریم ہن، حضور ڄاݨدن کہ کیڑھا غلام کتھوں آیا ٻیٹھے، کیڑھی نیت نال آیا ٻیٹھے۔ اے ملکاں کجھ نہیں ݙیوݨا، نہ میں ݙیوݨا، جیڑھا کجھ ݙیوݨے زہرا دے بابے ݙیوݨے۔ نعرۂ تکبیر۔ اللہ تیری حیاتی کرے، سٹیج والے ݙیکھو ایمانداری کریندے پئے، اگر تساں انہاں کوں ݙیکھو میں تہاکوں ݙینداں۔ تساں میݙے ذمے وچ تو جیڑھا ہتھ نہ چاوے میں کوئی اشارہ کر ݙیوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سینے تے زور لا کے ٻولو، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ سنی ماں دا پتر ٻولے، دوویں ہتھ چا کے حلالی ٻولے، نعرۂ حیدری۔ اللہ تیری حیاتی کرے، جانے جیندا رہویں۔ ایݙے ہݨ بݨایا میں میلاد شریف لاہور، 1500 سالہ جشن ہے۔ ہݨ اسی ڳالھ کرݨ دی چس۔ پہلی ڳالھ میں جناب دے ولے دی کریندا پیاں تے ول قرآن شریف پڑھ کے میں ڳالھ دی ابتدا کریناں۔ سݨو ذرا۔ مولوی صاحب تقریر کیتی ہے، وہ آکھے قبر میں بچھو ہوں گے، قبر میں سانپ ہوں گے، قبر میں کیڑے مکوڑے، دن محشر کا بڑا سخت ہوگا۔ اتنا سخت ہوسی جیندی حد کائنا ہوسی، زمین تانبے دی ہوسی، لوہے دی ہوسی۔ ایویں میل جتنا سورج قریب آیا کھڑا ہوسی تے بندے ایویں پاݨی اچ ٻݙے کھڑے ہوسن، بس نہ پچھو حالات کیا ہوسن۔ جنہیں او ناز ہی شروع کیتا نا، ایویں ڄٹ اٹھی کھڑے تے ڄٹ دا جپھا وݙا کراڑا ہوندے۔ ڄٹ اٹھی کھڑے ہوا کہ مولوی صاحب، تیری ساری تقریر حق ہے، میں منینا، پر ہکڑی ڳالھ ݙسا چا، اتھاں ہر شے ہوسی، اتھاں میلاد والے نبی وی ہوسی یا کائنا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ میں کہ ہکا ڳالھ ݙسا، اتھاں میلاد والا نبی ہوسی یا کائنا؟ میں کہ بالکل ہوسی۔ میں کہ مولوی صاحب ہتھ ٻدھنا، مگروں لہہ ونڄ، ݙرا نہ، جے سئیں ہوسن تاں ستے خیر ہے۔ سئیں ہوسن تاں ستا خیر ہے نا، جتھاں حسین دا نانا ہوسی۔ یار اساں گناہگار ہیں، بدکار ہیں، منینے ہیں، کمزور ہیں، غلطیاں تھیندین انسان کولوں، لیکن اپݨے نبی دے غدار تاں نہیں سے، سوہݨے نبی دے وفادار ہیں۔ اپݨے نبی دے ناں دی غیرت رکھدے ہیں۔ تے سرکار وی بڑے کریم ہن پئے، حضور کوں وی پتہ ہے میرا کیڑھا دیوانہ کتھوں کیڑھی جا کولوں رات دے ایں ٹائم گھر بار چھوڑ کے آئے ٻیٹھے۔ دل ٹھردے جیلے حضور دا ناں آندے نا، تساں ساݙے واسطے نہیں وے آئے، زہرا دے بابے دا ناں سݨݨ آئے وے۔ جیلے حضور دا ناں آندے تے میں آہداں میں ڳالھ شروع کراں تے تاجدار دے گولڑہ دے دروازے توں شروع کراں، جتھ میݙے ہاں ٹھرے تے تہاݙے ہاں ٹھرے۔ تاجدار گولڑہ حضور پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ چراغ گولڑہ فرماندے نے، اکے میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے جی، قربان زمانہ ہے جی، قربان زمانہ ہے۔ قربان زمانہ ہے جی، قربان زمانہ ہے جی، قربان زمانہ۔ تاجدار تہاݙا فرمیندے، ہک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے جی، قربان زمانہ ہے جی، قربان زمانہ۔ اور تاجدار دو عالم فرمیندن، حضور نصیر ملت پیر نصیر الدین نصیر چراغ گولڑہ رحمہ اللہ علیہ فرمیندن، کل پل سے ہمیں جس نے، کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، کل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے، زہرا کا، زہرا کا بابا ہے، حسنین کا نانا ہے جی، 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 حسنین کا نانا۔ اور میری نوکری دا بہت بڑا شعر ہے پیا، تاجدار دا کلام ہے۔ ذرا توجہ نال سݨسو، آپ فرمیندن، آؤ۔